سلام زخبركم سمعتي تقارني إرتوان حتى بزيافر لي أبزر لكم مو سلامكم صحلي مباركز كرات دمزدي نلوم دمانا بخم قريبا يزر لكم مرب بزعبا تقار لي رأسي الأوليو تقار لي رأسي الأول أب تيك توك لعلي سساي حموشتي فدور ويخعات خطالي زلوه تقار لي رأسي الأوليو أو قداي رأسي الأول قرمي خلطور حبي النون بزعبا أبلو عليو زباز حزولو مفرحن أبلو عليون كم وون أبسط روز بس حصل له مفرح نواخما بالنيرنا لو مدما تجار لاي رأسي الأول هلا ونتو أطفيو كم زلوا تحبيرو زلوا أبي كم زلوا أي فلت انزلوا ده هاي كوزات أف بزحات معلطات كم استقصروا بزح كم قربازر كم حبريتا كم زمان لخطنا يصعبوا قداي تجار لاي رأسي الأول أنت يخوين نزبل ملو حبريتا نباخم كنابلنا تو قداي ون بتأبقى بحقي أما خرطون كم تتحازئيو تحبيرو زلو كب قرأوه زركوون حبريتا سبسيبنا نابخم كنابلنا انت أي بصحوه تقرأي رأسي الأول لو نتون كم يمثل نزبل ملو حبريتا نابخم كنابلنا حبيرخنا تصانيخم زمدة بزي نابخم كنابلو كخونيو سنة مكتتال بدقامي سلامكم زح باركس كرات سمعتي تقرأي رأسي الأول مبزحتي أنا تقارو نفلطينا إذا قدوس تجارلاي راس الأول مبصحتينا سبات بفلاي لما أب محور ميديا النت في سبات بزعبا قداي بزعبا تجارلاي راس الأول صراحتي تجارلاي راس الأول نزيد فلتوه نشتن فيديو نابخم قبل كخوني تجارلاي راس الأول أنا سابيلنا تنقلت لنا بتعمي كاب زبهالو ويدقع كفتم جبرت سنة زبهالو بفلاي لما كاب دحري تي ናይ ትግራይ ደም አፋሳሲ ዝኾነ ኩናት መረጋጋዕ ስዒቡ ብዙሓት በጎ አድራጎት ወይ ከዓ ሰናይ ግብሪ እንዳገበረ ዝመጽእ እዩ ብፍላይ ድማ ተጋዳላይ ራሲ ልኡል እቶም ዝሰርሖም ስራሕቲ ኣብ ስድራ ስዋኣት እንዳኸደ እዩ ስድራ ስዋኣት ደቆም ብኹነታት ወይ ከዓ በቲ ኩናት ዝሰኣና ወለድና እንዳሓገዘ ኢና ንሪኦ እስኪ ንእሽተን ቪድዮ ናባኹም ከብልሞ ክምለስ امباركس كرة سمعتي كم استراخمو يمثل تقال لي راس الأول الصراحة مسرحتي أب صدر سوات ويخاء أب بتعمي زتسجمة جنزب نتحجزة مالتي تجنزب سو ولا كابو على يوم زيو كوين جن كابو زحات تجدسات تجارو إيرتروان دياسفورا مالتي كابو جنزب نتأكبه نبوزحات أجمات صدرات أجمات زحجز كم ون زتوقعو تجادلتي حكمنا وضعي اندا شفنا بوزح سراحتي اندا سارحة زمزة حدا بولس كفتم قبرت سنة أبزخ الساعة دما بتعمي بولس كابزبال قدامي حدا تقال لي راسي الأوليو أب كداي أبزحونا زدما قد مخلطور حبي لناون زل عالم فرراح يموز أونيري ببمعلتو كابز السرح علت جميرو اتي تخطالي ون دا بزحة أبزخ دلو ساعات بوزح متن قطع نبضحه أني حيو خلينا نقول قدم خلطور حبيلنا نباخم زابلنا يو فيديو نتعلي دما بقطف صراحته دو كابل كم استحبرة نباخم بيلنا نيرنا شعون تيم فرراح زرع على تيم متن قطع زرع على سلاز نبرة نبموتون كبز حكا يخلي يزبل مال أختيهم يوم منيرم تجار لي راس الجن زي إنك بدها صراحته دو أي بلنس أنيحو خلينا نقول أتيه ببخلت معلتي ويخاع ببساس معلتي زلوك أنا مرة فيديو أبصمن كابي حمشته 4 فيديو إلى قنيرو خوينا جن خلت فيديو من كمز جمرة إنا زلنا حبريتا زملاقت اتي تجار لي راسل دما حدا فيديو زقرص نمرة ويخاع تختالك ركب تفتوين كركب تزي خونس نت فيديو أنا رأيو بزحات دياسفورا تجارو إرتوان حاجة سلاز جور نورو سلاز دما أتتجور نجارات أتتصرحهم صراحتي جدا بفيديو تقاريسهم نبتي زمل قطع أكل ويخا نبتي دياسفورا زلوا نفتح عقم زلوا وصف أنت بس يحميهم جنزب كركب زكال إذا سلاز خنا دما نصه مقراصو تطوع يبلن ولا بقصري وحدين حديت فيديو تتلاقى أبصمن خلته ويقع سلسلة تبازيحة يلقى كم زنبرة حبريت لنا اتي نزي حونازي تتنقق زبل ملأختي زهو زلو دما أما راح سراوي تجري كم زخونا يو تحبيرو زلو بتعمى زيو زحفريو
اتي قدم خازيلنا ون زحلفنا يو ملأختي كمو تمساسال እዩ እቲ መልእኽቲ እሱ ማለት ድማ ኣብቲ ሽዑ ሰዓት ዝበልዎ ሓንቲ ኣዶ ብስድራ ብዝምግዳል ሰለስተ ደቃ ህይወት ሲኢና ናይ ሰለስተ ደቃ ህይወት ሲኢና ከምኡ እውን ሓንቲ ኣዶ ሓደ ንሓደ ወዳ እውን ሲኢናቶ እንዳበልኻ ብማሕበራዊ ሚድያ ትለቆ ኣለኻ እቲ ምክንያት ገዲፍኻ ሓገዝኻ ጥራይ ግበር ዝብል ኣዝዩ ናድንቁርና መግለፂ ዝኾነ መልእኽቲ እዮም ሂቦሞ ብጣዕሚ ኣዝዩ ዝገርመካ ሓደ ሰብ መምኽነይቱ እንከይተዛረብኻ ሓግዞ ጥራይ ማለት ብጣዕሚ ኣዝዩ ዝኸብድ ብፍላይ ድማ ኣብዚ ኸ ሰዓት ክኸውን ከም ዘይኽእል ማለት እዩ ሓደ ሰብ እዚ ፀገሙ ተዘይተዛረብኻ ወይ ከዓ እንከይዘርዘርኻ ስቑልኩም ሓግዝዎ ሰብ እዚ ተፀጊሙሎ ሓግዝዎ ኢልካ ዝመፅእ ሓገዝ እስካብ ከዚ ስለዘየለ እንሶም ድማ እቶም ሰራዊት ትግራይ ወይ ከዓ እቶም ኣብ ትግራይ ዘለዉ ኣመራርሓ ዝበልዎ እንተሃልዩ ስቑ ኢልካ ክትሕግዝ ኣለካ ዝብል መልእኽቲ እዩ ሓውና ተጋዳላይ ራስ ልዑል ድማ እዚ ክኸውን ፍጹም ኣይኽእልን ኢሉ ቪድዮታት እውን በብሰሙናት ክልተ ቪድዮ ምልቃቅ ዋላ እንተጀመረ ኮይኑ ግን እዚ እውን ትክክል ከም ዘይኮነ እዮም ሓቢሮሞ ነይሮም እነሱ ድማ ኣብ ልዕሊ ዛምፃኹም ኣምፁለይ እምበር ኣነ ቪድዮ ምቕራፅ ደው ኣየብልን ዝብል እስካብ ስኻትኩም ዓቕሚ ረኺብኩም ናብ ሓገዝ እስካብ ተኣትዩ ኣነ ብዓቕመይ ክሕግዝ እየ ዝብል ሓልየት ዝተመልኦ መልእኽቲ ኣመሓላሊፉሎም ንሶም ድማ እዚ ልክዕ ከም ብጫው ሓሲቦም እቲ ትገብሮ ዘለካ ስራሕቲ ፍጹም ትገድፎ እንተዘይኮይንካ ኣብ ስድራኻ ኣብ ኣሕዋቱ ብጣዕሚ ንምዝራብ ኣዝዩ ዝኸብደና ኣብ ኣሕዋትካ ወይ ከዓ ኣብ ስድራኻ ናይ ሞት እርምጃ ክንወስድና ዝብል ሓደ ብጣዕሚ ኣዝዩ ሕማቕ ዝኾነ መልእኽቲ እዮም ኣሕሊፎምሉ እነሱ ድማ እዚ ብጣዕሚ ኣዝዩ ስለዘስግኦ ንብዙሕ ግዜታት ንብዙሕ መዓልታት እውን ቪድዮ ምስራሕ ጠጠው ከም ዘበለ ኩላትና እንፈልጦ ሓቂ እዩ ኮይኑ ግና ኣብዚ ኸ ሰዓት ተጋዳላይ ሓውና ተጋዳላይ ራስ ልዑል ኣብዚ ኸ ሰዓት ኣበይ ከም ዘሎ ድሃዩ ኣይተፈለጠን ዘሎ እቲ ንሕና ዝረኸብናዮ ሓበሬታ ድማ ኣብዚ ኸ ሰዓት ቪድዮታት ደው ካብል ስለዘለዎ ዝብል ከም ዝተዓገተ ብላዕለዎት ኣመራርሓ ሰራዊት ትግራይ ከም ዝተዓገተ ንህይወቱ ግን ኣብ ድሕንነት ዘለዎ ቦታ ከም ዘሎ ካብ ዝጠፈ ድማ ብቁፅሪ ዝቁፀሩ መዓልታት ከም ዝገበረ እዩ ማለት እውን ተዓፊኑ ከም ዘሎ እዩ ሓበሬታ ረኺብና ዘለና ኮይኑ ግና እቶም ዓፈንቱ ካብ ዓዲ ናብ ኣዲስ ኣበባ ኣቢሉ ነይሩ ዋራ እንትኾነ ኮይኑ ግን ከዚ ኣብዚ ዝበሃል ቦታ ከም ዘየለ እዩ ሓበሬታ ዘለና ዝረኸብናዮ ሓበሬታ እዚ ይመስል እዚ ጉዳይ እዚ ግን ናብ ካልኦት ሰባት ምእንቲ ክበፅሕ ሸር ምግባር ኣይትረስዑኹም ከምኡ እውን ኣብ ኮመንት ርኢቶኹም ኣዝዩ ስለ ዘድልየና ኣብ ኮመንትኹም ክትፅሕፉልና ኣብ ቦታ ኮመንት እንዳፀሓፍኩም ሓገዝኩም ኣርኢና ካብኡ እዚ ቪድዮ እውን ናብ ካልኦት ሰባት ክባፃሕ ላይክ ምግባር ኣይትረስዑኹም ግን ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ስራሕቲ ግን ኣዝዩ እዩ ዝገርመካ ሓንቲ ዛንታ ናባኹም ከብል ሓደ ሰብኣይ ኣዝዩ ብዙሕ በደላት ይበፅሖ እሞ ናብ ሓደ ናይ ሕጊ ምሁር ፀሓፊ ይኸይድ እቲ ኣብ ልዕሊኡ ዝበፅሖ ገበናት ስቃያት መግፋዕቲ እንዳነገሮ እናሃለየ ብዙሕ የፅሕፎ እሞ ድሓረ እቲ ተበዳሊ ይበኪ እቲ ናይ ሕጊ ምሁር ፀሓፍ ድማ ንምንታይ ዳኣ ትበኪ ኢሉ ይሓቶ እቲ ተበዳሊ ሓውና ድማ ለካስ ኣይተፀሓፈ ኮይኑ እምበር ብዙሕ በደል እዩ ኣብ ልዕለይ ወሪድኒ ኢሉ ይብል ይበሃል ስለዚ ኩራት ሰማዕተይ እውን ኣብ ልዕሊ ዝሓውና እዚ በፂሕዎ ዘሎ በደል ስለ ዘይተዘገበ ስለ ዘይተፀሓፈ ኣብ ዩቱብ እውን ሓደ ኣካል ከምዚ ገይሩ ብዛዕባ ተጋዳላይ ራስ ልዑል ዝዘገበ ወይ ከዓ ዝተዛረበ ኣካል ኣይረኸብናን ስለዚ ኣብዚ ልዕሊ ሓውና እዚ ዝበፅሕ ዘሎ መንከራ ግን ይኸው ዝኩሉ ትርእይዎ ዘለኹም ነገር ወንጀል እዩ በፂሕዎ ዘሎ ኣብ ልዕሊኡ ዝኩላይ ፀገማት ዝኩላይ መንከራ ብዙሕ ግዜ ክፃወር ይፀኒሑ ናብ ማሕበራዊ ሚድያ ዘይወፁ ብዙሓት ሃልዮም ዳኣ እምበር ብዙሓት ፀገማት እውን ኣብ ልዕሊኡ ከም ዝበፅሖ ሓበሬታ ኣለና ኮይኑ ግን እቲ ኣብ ልዕሊኡ ዝበፅሖ ፀገማት እውን ኣብ ሰዓቱ ክነውፅኦ ከም ዘለና እውን ክንሕብር ንፈቲ እምበኣርከስ ኩራት ሰማዕትና ንሎሚ ነበረና መደብ ኣብዚ ዛዚምና ኣለና ስሰናይ ንዓኹም ሰላም ያራኽበና